امروز 3 ایول است و من شعله گلخوجه تازه‌ترین خبرگزاری‌ها را مستقیما از استودیوی رادیو آزادی معرفی میکنم. روز بخیر و سرخط موضوع برنامه. زنی 73 ساله را برای قاچاق مواد مخدر متهم میکنند، اما او نمیخواهد در پیری به کنج زندان برود. در تایلند بعد 10 روز جستجو 12 فوتبال بازی نورس و مربیشان را پیدا نمودند. این همه مدت آنها در داخل غار آب زده بند مانده بودند. بعضی‌ها جراحت‌های خرد و ریزه دارند، ولی بعضی یگان نفر آنها باعث نگرانی نیست. و پیام به جامعه، یک کارگردان جوان با تهیه فیلم میخواهد از آزار و اذیت زنان تنها در تاجیکستان جلوگیری کند. چند نفری که مثلا میشنیم همشون نقل میکردن یک چیز و دیگه این فیلم هم از همین نقل‌های همین زنایی که در همین اطراف هم کار میکردن از همین. با یک زن 73 ساله در ولایت ختلان از 5 تا 8 سال زندان تهدید میکند. پرونده رهبر امین و را به دادگاه فرستاده. این زن سال خورده همچون میان رفت در قاچاق تقریبا 400 گرم حشیش متهم است. همزمان برای انتقال پول مواد مخدر از شناسنامه او استفاده شده است. رهبر امین و را بهار امسال دستگیر کردند، ولی گفتند به سبب پیری و بیماریش او را نه در بازداشتگاه بلکه در حبس خانگی نگاه می‌دارند. خود او در صحبت با رادیو آزادی گفت تلاش دارد با کیرا کردن وکیل دفاع گناهش را سبک نماید و در عین پیری به کنج زندان نرود. این زن چند سال قبل نیز با جرم فروش ادبیات ممنوع دینی بازداشت و یک مدت حبس شده است. روز گذشته از غار در تایلند بعد جستجوهای زیاد به طور معجزه آور بیش از 10 فوتبال بازی نورس را همراه مربیشان پیدا نمودند، اما نجات دهندگان به خاطر جلوگیری از فلاکت بیشتر برای بیرون آوردن آنها از غار سراسیمه نیستند. تفصیلات بیشتر از امردین علیموف. شب دوشنبه دوم ایول بعد 10 روز جستجو نیروهای تعینات خاص تایلند 12 فوتبالباز نورس و مربی آنها را در داخل غار زنده و سلامت پیدا کردند. گروه نجات میگویند این فوتبالبازان جوان در مسافه 3 کیلومتر از درآمدگاه غار یافت شدند و وضع سلامتی همه آنها خوب است. مقامات ولایت چیانگ رای میگویند که قبل از انتقال دسته فوتبال از داخل غار طبیبان آنها را معاینه کردند. دیروز ما وضع سلامتی آنها را به طور غیر رسمی تشخیص کردیم. اکثر کودکان صحت و سلامتند. بعضی‌ها جراحت‌های خرد و ریزه دارند، ولی وضع یگان نفر آنها باعث نگرانی نیست. تا هنوز گروه های نجات از داخل غار آبی سیل را بیرون می کنند. 12 نورس از 11 تا 16 ساله همراه با مربی 25 ساله شان روز 23 ایون به پژوهش مجتمع غار تام لوانگ واقع در مرز تایلند با میانمار رفته بودند. همان روز بعد باران و سیل غار به یک آب انبار تبدیل یافت، ولی فوتبال بازان بر بالای یکی از تپه های داخل غار پنهان شده منتظر پایین شدن میزان آب بودند. روز دوشنبه سروزیر تایلند به جامعه جهانی برای کمک در نجات کودکان ابراز سپاس کرد. در این عملیات کارشناسان چین، امریکا، استرالیا و بریتانیا شرکت ورزیدند. برمیگردیم به تاجیکستان. بانک جهانی افزایش با صورت اهالی در تاجیکستان را یک بمب ساعتی عنوان کرده است. این یکی از خلاصه های اقتصاددان های بانک جهانی است که پس از تشخیص اقتصادی تاجیکستان خلاصه آن را در یک گزارش به نشر رساندند. اهالی تاجیکستان یکی از جوانترین در جهان به شمار می آید و عین حال سه اهالی کشور نورسانی تا 14 ساله هستند. همکارم عبدالله شوروف با خلاصه اقتصاددان های بانک جهانی آشنا شد و حالا آماده است که با ما صحبت کند. عبدالله سلام. نخست بگو که چرا بمب ساعتی افزایش اهالی چه خطر دارد که بانک جهانی از چنین عباره وهم‌انگیز استفاده کرده است؟ سلام شهلا. بانک جهانی به آن خاطر افزایش با صورت اهالی تاجیکستان را به بمب ساعتی نسبت داده است که در صورت درست استفاده نشدن از نیروی کار جوان آن میتواند برای امنیت کشور خطرزا باشد. اقتصاددان‌های بانک جهانی در یک گزارش تازه خود تحت عنوان تاجیکستان تشخیص کل اقتصاد وضع آن را تشخیص کرده گفتند که اهالی جوان و افزایش اهالی برای کشور یک نعمت دو پهلو و یا به اصطلاح شمشیر دودمه است. یعنی چه خیلی عبدالله؟ ببین شهلا، طور بانک جهانی میگوید از یک سو تاجیکستان میتواند با استفاده از این نیروی کاری جوان مثل برخی از کشورهای شرق آسیا رشد اقتصادش را تکان داده میزان کمبزایتی را کاهش دهد. اما از سوی دیگر به اعتراف بانک جهانی در تاجیکستان بخش خصوصی بزرگ و رشد کرده نیست که تواند اهالی را با جای کاری پرثمر تامین کند.
از این رو بانک جهانی افزایش اهالی را باعث بیشتر شدن بیکاران می‌داند. افزایش بیکاران به نوبه خود به امنیت تاجیکستان خطر ایجاد می‌کند. بانک جهانی هشدار داده است که محض سطح بلند بیکاری در میان جوانان، کروپسیا و شرایط بد زندگی و نبود آزادی‌های سیاسی در چند از دولت‌های جهان در 10 سال اخیر باعث سر زدن بی‌نظمی‌های بزرگی اجتماعی شد. ولی عبدالله، تو چی حد بیکاری در تاجیکستان بلند است که کارشناسان بانک جهانی از خطر آن هشدار می‌دهند؟ تضاد هم در همین است شهلا که رسما سطح بیکاری در تاجیکستان بلند نیست. بنابر آمارهای آخرین در تاجیکستان همگی کمی بیش از 51,000 نفر رسما بیکار اعتراف شدند و میزان بیکاری همگی 2.2% است. حتی در کشورهای رشد کرده عالم هم میزان بیکاری از این زیاد است. ولی واقعیت این است که شهلا میزان بیکاری در تاجیکستان با اعتراف خود مقامات و کارشناسان چندین مراتب از این بلند است. اما چون کمک پولی برای بیکاران چندان زیاد نیست و برای بیکار اعتراف شدن سند و وقت زیاد طلب می شود، اکثر بیکاران در تاجیکستان خود را رسما به قید نمی گیرند و از چشم آمار پنهان می مانند. فهم، تشکر عبدالله برای صحبت. و بیننده عزیز، گزارشی مفصل در این موضوع که عبدالله آن را تهیه دارد می توانید به زودی در وبسایت آزادی پیدا نمایید. شما برنامه خبری رادیوی آزادی را تماشا دارید. سرنوشتی تلخ و آزار و اذیت و نگاه‌های تحقیرآمیز جامعه به زن‌های تنها مانده، چنین از سوژه فیلمی که از سوی یک جوان تاجیک تهیه شده است. کارگردان 23 ساله میگوید با این داستان که حقیقت طاقت فرسای زندگی زن‌های زیادی تاجیک است، می‌خواهد توجه جامعه را به سرنوشت آنها جلب نماید تا اینکه برخورد نسبت آنها دیگر شود. شوهرش سال‌هاست از خود درک نمی‌دهد. این فیلم وقتی زن باشی نام دارد. آن نمایی از زندگی ده‌ها زن است که حالا در تصور تهیه‌گر این فیلم در هر کنج شهر دوشنبه زندگی را طاقت می‌کنند. مراد 23 سال دارد و پیش خدمت است. او میگوید زنانی همکارش لحظه‌های فارغ از کار با او درد دل می‌کردند. سرنوشت این زنان تنها شبیه هم بود. این شباهت مراد را به تهیه فیلم نخستینش آورد. می‌خواست این فریادها را به گوش برساند. حیات شخصیشان را وقتی که نقل می‌کردم و بسیار پرپیچ و تاب و بسیار مشکل و مشکلی زندگی اونو نقل می‌کردن و هم نقل می‌کرد چند نفری که مثلا میشنیم همشون نقل می‌کردن یک چیز. بعد از این فیلم هم از همین نقل‌های همین زنایی که در همین اطراف هم کار می‌کردن از همین نفری که خانه را به این زن اجاره می‌دهد بر عوض قرض اجاره چه چیزهایی نمی‌خواهد از او؟ مثلا نگفتم که دیگه اجازه نزن. چی می‌خوای تو؟ ما ایو آدم فکر می‌کردگی نیستم، فهمیدی؟ تو ده یک هفته مالا ولی خونه را یا بیو. نه خویش و نه دوست پاسخی مناسب برای ادامه زندگیش نمی‌دهند. و او روز در ناامیدی می‌خواهد تدبیر برای روز بعدی خود بیاندیشد. این زن در نهایت میان مرگ و زندگی کدامش را انتخاب میکند؟ در سامانه ما www.azadi.org و یا آزادی ویدیو یوتیوب تماشا کنید. گزارش از سربینازی روح‌الله است. اما ما برنامه را ادامه می‌دهیم. با فرارسیدن تابستان و شروع موسم گرمی بسیاری از ساکنان تاجیکستان برای در کجا سپری کردن رخصتیشان اندیشه می‌کنند. با استفاده از همین فرصت شرکت هوایی سامان ایر نخستین پرواز چارتری را از دوشنبه به منطقه تفریحی انتالیا ترکیه آغاز کرد. اما گزارش همکارانمان از آن دلالت می‌کند که تعدادی اندک امکان دارند از چنین خدمات جهانگردی استفاده برند. راست به انتالیا سفر داریم. بیبی رجب منصورова بار دوم است که استراحت تابستانه خود را می‌خواهد در ساحل بحر میان زمین گذراند. سفر امسالشان از پارسال کم خرجتر و راه هم کوتاه‌تر شد. در تابستان امسال هر 10 روز شرکت سامان ایر از دوشنبه تا شهر انتالیا ترکیه پرواز چارتری را به راه مانده است. بار اول به خط سیر استانبول رفته بودیم. از استانبول راست به ایرپورت سبیه رفته به انتالیا سفر کرده بودیم. امسال باشد، خوشبختانه امسال باشد ما از دوشنبه راست به انتالیا سفر داریم. در نخستین پرواز مستقیم دوشنبه انتالیا که روز 1 ایول صورت گرفت، در برابر بیبی رجب 180 نفر دیگر به انتالیا سفر کردند. مسئولان میگویند طلبات زیادی ساکنان به این مسیر سبب به راه ماندن این خط سیر شده است.
хатсайрҳо дар якҷоягӣ бо ширкатҳои Компас ва Трансавиа сурат мегиранд. арзиши парвозу истироҳат дар ин минтақаи Туркия вобаста ба шароити меҳмонхонаҳо барои як нафар аз $550 амрикоӣ оғоз шуда то $750 афзоиш меёбад. қаблан ба гуфтаи намояндаҳои ин ширкат, парвоз ва истироҳат дар Туркия барои як нафар маблағи то $1,500 тақозо мекарданд. вобаста аз ғунҷоиши паркуршавии хатсайрҳо мо омодаем ки шумораи хатсайрҳоро аз 10 ки мо ба нақша гирифтаем бо зиёдтар намоем. ба роҳ мондани хатсайри чартерӣ дар ҳолест ки ба гуфтаи ширкатҳои сайёҳӣ дар солҳои ахир бештари шаҳрвандони Тоҷикистон минтақаи Анталияи Туркияро барои истироҳат интихоб мекунанд. Последние годы наблюдается большой поток путешествий. кинони Тоҷикистон барои сайёҳӣ солҳои ахир ба Туркия мераванд ва баъд аз ин мардум барои сайёҳат ба Сингапур, Малайзия, Таиланд сафар мекунанд. Ба Миср ҳам таваҷҷӯҳ доранд. 50% алоқамандони сафар ба Анталия аъзои хонаводаҳо ҳастанд, ки мехоҳанд оилавӣ тафриҳи тобистонаи худро баргузор кунанд. дар ҳоле ки ширкатҳои сайёҳӣ аз зиёд шудани таваҷҷӯҳи муштариёнашон дар пайи арзон шудани хадамоти сайёҳӣ хушҳолӣ мекунанд, коршиносон мегӯянд ин имконро ҳам танҳо доираи маҳдуди шаҳрвандон доранд. ба таври мисол як нафаре ки бо маоши 1500 сомонӣ зиндагии худро мечархонад, истироҳат дар лаби баҳри миёназамин барояш танҳо рӯъёст. Шодмон Ятим, Искандари Фирӯз, Озодӣ, Душанбе. як наврасе ки ҳамагӣ 8 сол дорад, аллакай дар роҳ ба донишгоҳ аст. ӯ тавонистааст дар муддати кӯтоҳ мактаби миёнаро хатм кунад ва акнун дар фикри интихоби касби оянда афтодааст. дар бораи ин кӯдаки дорои зеҳни фавқулода дар гузориши навбати қисса мешавад. чанде пеш як навраси 8 сола дар Белгия соҳиби шаҳодатномаи хатми мактаби миёна шуд. дар суҳбат бо хабарнигорон Лоран Саймонс гуфт то ҳол дақиқан гуфта наметавонад ки нақшаи баъдияш чӣ хоҳад буд. من افتخار میکنم که مکتب میانه را ختم کردم. اقدام بعدیم را حالا معین نکردم. در 2 ماه آینده در این باره به خلاصه خواهم آمد. ин тифл соли 2009 дар шаҳри соҳилии Астенд ба дунё омадааст. барномаи 6-солаи мактабро дар тӯли 2 сол хатм кард ва ӯ аз ҳамсинфоне ки ҳамроҳ бо ӯ соҳиби шиносномаи хатми мактаб шуданд тахминан 10 сол ҷавонтар аст. воқеан писарам мехоҳад болҳояшро васеъ боз кунад. ибтидо донишгоҳро хатм намуда, сипас бо шуғли дилхоҳаш банд хоҳад шуд. то кунун ҳар чизе ки Лоран ваъда кардааст иҷро намудааст. лоран дар тасдиқи суханони волидайн гуфт ки мехоҳад муҳандис бошад, вале то расидан ба мақоми муҳандис бояд донишгоҳро хатм кунад. бар пояи расонаҳои Белгия нерӯи хиради Лоран Саймонс ва ё ба истилоҳ IQ-и ӯ ба 145 имтиёз баробар аст. ин дар ҳолест ки IQ ва ё худ нерӯи заковати баробар ба 130 имтиёз зеҳни фавқулода ба ҳисоб меравад. ва се сарҳадбони тоҷик дар пайи як моҷаро дар марзи ноҳияи Бобоҷон Ғафуров ва ноҳияи Лайлак ҷазои интизомӣ гирифтанд. як манбаъ дар мақомоти интизомии Тоҷикистон гуфт, сарҳадбонони тоҷик набояд иҷозат медоданд ки онҳоро асир бигиранд. санҷиши мақомоти тоҷик нишон додааст ки ин марзбонон баъди афтодан ба асорат аз ҷониби сарҳадбонони қирғиз латукуб шуданд. қазия аз он шурӯъ шуд ки 4 июн 2 шаҳрванди Қирғизистон хостанд ба қаламрави Тоҷикистон ворид шуда молу колаашонро ба фурӯш гузоранд. марзбонони тоҷик монеи ворид шудани онҳо шуданду дар натиҷа сарҳадбонони қирғиз онҳоро бо 4 автомати калашников ба ҳудуди худ бурданд. ин чанд матолиби муҳиме буд ки то ин лаҳза дар ихтиёр доштем. хабару гузоришҳои бештар аз инро шумо метавонед чун ҳамеша дар сомонаи мо www.ozodi.org, саҳифаи вижаи мо дар шабакаҳои иҷтимоӣ назири одноклассник, твиттер, фейсбук ва озоди видео ютуб пайдо кунед ва тамошо кунед. ташаккур мегӯем ки ин 15 дақиқаро ба мо бахшидед. фардо ман шуморо дар ҳамин вақт ва бо хабарҳои нав мунтазирам. худо нигаҳдор.